آخرین تازه‌های تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی پیشنهاد شما میکنیم. سلام بینندگان عزیز. امروز نامی انور این موضوعها را داریم. باز یک صدمه مرگبار ماشین در کولاب برخورد نکسیا به بینا جان 3 نفر را گرفت. فرمانده تاجیک انصارالله که گفته میشد جنگجویانش را در مرز با تاجیکستان جابجا کرده است، اکنون ناپدید شده است. کی طرفدار کی مقابل، سر سال نو بحث مهاجران کاری در روسیه دیگر بار داغ می شود. پیش از معرکه‌های سیاسی در حدود فدراسیون روسیه همین مسائلی که از طرف مهاجران جنایت سال به سال زیاد صادر می شود برداشته می شود. یک صدمه مدهش در جنوب تاجیکستان جان 3 نفر را گرفت. ماشین سبکروی روز گذشته در شهر کولاب به دیوار شرکت خانه‌سازی برخورده به داخل بنا درآمد. طبق اطلاع رسمی همساله در تاجیکستان به حساب میانه حدود 1,500 صدمه نقلیاتی رخ می‌دهند. در این حادثه ها تقریبا 450 نفر جان باخته حدود 2000 کس مجروح می‌شوند. این بلندترین آمار میان کشورهای سابق شوروی محسوب می‌شود. محمود جان رحمتزاده گزارش می‌دهد. در پی برخورد یک ماشین به اداره خانه‌سازی کاریز در شهر کولاب 3 نفر به هلاکت رسیده است. حادثه صبح 8 ینور در محله حافظ شیرازی رخ داده است. در شعبه کارهای داخلی شهر کولاب گفتند ماشین تاکسی نکسی که از سمت بازار سامانی حرکت میکرد به دیوار اداره خانه‌سازی کاریز برخورده به بنا درآمده است. با گفته منبع در نتیجه راننده، یک مسافر داخل ماشین و همچنین یک ساختمانچی کارخانه کاریز جان باختند. از آنها اسماعیل کنجایف، نوروز اسماعیلوف و کرامت عبدالرحمنوف نام بردند. در بیمارستان ولایتی کولاب گفتند که یکی از فوتیده ها از سر آسیب دیده بود. صدمه مذکور در راه رخ داد که 3 محله کولاب، 1 می، شمس‌الدین شاهین و حافظ شیرازی را می‌پیوندد. با این منطقه از 4 گوشه شهر ماشین ها رفت و آمد می‌کند و یکی از 4 راه‌های شهر کولاب به حساب می‌رود. تا چند سال پیش در این منطقه چراغک فعال بود و رفت و آمد ماشین ها را تنظیم می‌نمود. با آغاز ساختمان خانه‌های بلند آشیانه چراغک را کندند و آن دیگر نصب نشد. ساکنان محله‌های گرد و اطراف هم میگویند که یکی از عامل‌های چنین صدمه‌ها بند کردن پیاده را و تا لب شاه را محکم کردن و ساختن بنا است. این بار اول نیست که در شهر کولاب چنین صدمه‌ها رخ می‌دهد. روز 6 آگوست سال 2023 در شاهراه دوشنبه کولاب خروق واقع در کوچه جمعه علی شهر کولاب صدمه مرگبار رخ داد. در نتیجه آن 10 کس جان باخته 11 نفر مجروح شدند. محمود جان رحمتزاده، آزادی، کولاب. در واقع نیم سال پیش در پی صدمه‌های مدهش و مرگبار و شکایت از کار ناظرانی را رئیس بازرسی دولتی اتومبیلی و معاونان او را نفی کردند. این تغییرات تا کجا در کار ناظرانی را تاثیر گذاشت؟ همکارم امیر ایسایف با همین سوال به چندی از ساکنان در شهر دوشنبه مراجعت کرد که پاسخشان را با هم می‌بینیم. یگان تغییرات دیده نمی‌شود. چه خیلی بود هم خیلی همین صدبر چی خیلی هم پروبکا ایسار تا ابیت پروبکا گذشته نمیشه. نیست تغییرات. کم نظارت کنن انشالله بهتر میشه. چی بده ناظران منطقه نگاه کنن با خیلی خوب میشه. کارمندان بدهه چیکار کنن؟ همه در سر کارمندان بدهه و یا نبودن و یا خیلی کردن. این خیلی نیست. ما هم گناه و یا هم گناهگار هست، لیکن بسیارتر ما شهروندان گناهگار. میگه تاکسی ها نگاه کنین در دستاشون 8 3 بیاید 8 بیاید 3 نمیشد که همه کارمندان بدهه هر یک تاکسی را ایستاد که وای آدم نگیرد در مبین راه نبستد یا که مارشروتکا نبستن. هر این قدر کارمند بدهه از کجا پیدا میشود که هر یک تایویا را قپیده ایستاد؟ باید هم کارمندان بدهه ماشینی که لوی راه دمیستند یعنی مکنن که آدمو یا ماشین مونده تونن یا ماشینو گذارن. کامرا را با نظارت کنن بهتر میشه. که اگه کامبودی نباشه اما را اهمیت بدن. خیلی تغییرات بهتر شدگی، راهها خیلی خوب بهتر شدگی نسبت از پیشتر را. بله او همین صدبرگ میومدیم کپروبکا بود چی بود وزی نیو که آدمو همه پذیم نمیقتی میروند همه خیلی به ترتیبیه او маршруткаи ваҳдат дар рӯи пешход маҳл мекунад на чароғи ки раҳнамо ра дида мешавад ки гузарем на ягон чиз дигара. кор ба беҳбудӣ рафт, лекин аз назари ман ин аст ки мо бояд ҳама қоидаҳои ҳаракат дар роҳро риоя кунем.
назари сокинонро тамошо кардед ва ман барномаро идома медиҳам. муҳаммад шарифов ё маҳдӣ арсалон, як фармондаи созмоне дар Тоҷикистон мамнӯи Ансоруллоҳ ба гуфтаи наздикон ва дӯстонаш дар Афғонистон нопадид шудааст. муҳаммад шарифов сокини 30 солаи ноҳияи Нуробод аст, ки соли 2021 толибон ӯро дар идораи чанд ноҳия дар марзи Афғонистон бо Тоҷикистон масъул гузошта буданд. Тоҷикистон аз соли 2015 ба ин тараф ӯро бо гумони узвият дар созмонҳои террористӣ ҷустуҷӯ мекунад. ҳамкорам Мирзонаби Холиқзод хабари нопадид шудани Маҳдӣ Арсалонро пайгирӣ кардааст. ҳоло дар студия бо мост. дуруд бар шумо. ин ҷангҷӯи созмони мамнӯи Ансоруллоҳ дар куҷо буд ва кай нопадид шудааст? салом бинандагон, салом Шаҳло. ин хабар қаблан дар бархи расонаҳои Афғонистон пайдо шуда буд, вале гурӯҳи Ансоруллоҳро тасдиқ ё рад намекарданд. вале як узви гурӯҳи мамнӯи Ансоруллоҳ ки зери назорати Толибон дар Афғонистон амал мекунанд, рӯзи 8 январ дар суҳбат бо Радиои Озодӣ гуфт 9 моҳ пеш Муҳаммад Шарифов ҳангоми сафар ба Кобул нопадид шуд ва то кунун аз ӯ ҳеҷ дараку нишоне нест. вай гуфт таҳқиқи онҳо нишон додааст ки ӯро қочоқбарони маводи мухаддир боздошт карданд, вале ба куҷо бурданд маълум нест. Маҳдӣ Арсалон замоне номаш расонаӣ шуд ки ӯро Толибон дар чанд ноҳияи дар рӯзи Афғонистон дар умури марз мақом дода буданд. ду манбаи Радиои Озодӣ, яке дар идораи марзбонӣ дар вилояти Хатлон ва дигаре дар вилояти Мухтори Кӯҳистони Бадахшон гуфтанд аз нопадид шудани ин шаҳрванди таҳти ҷустуҷӯ хабар доранд. онҳо гуфтанд ки ӯро ё худашон зиндонӣ ё нобуд карданд, чун вақтҳои охир ҳеҷ нуфузу мақоме надошт. наздикони Муҳаммад Шарифов бошанд дар ноҳияи Нуробод мегӯянд як сол боз ҳеҷ хабаре аз ӯ надоранд. метавонед тавзеҳ бидед ки гурӯҳи Ансоруллоҳ чӣ гурӯҳ аст ва то куҷо хатарнок аст? бибинед, Григорий Лоҷерфо, муовини аввали ҳамоҳангсози бюрои мубориза бо терроризм дар вазорати корҳои хориҷии Амрико соли гузашта дар як мусоҳиба бо Радиои Озодӣ гуфта буд ки Ансоруллоҳ барои Тоҷикистон ва шаҳрвандони Иёлоти Муттаҳидаи Амрико хатири воқеӣ аст. мақомоти тоҷик ҳам соли гузашта 2 бор аз вуруди ҷангҷӯёни ин гурӯҳ ба Тоҷикистон хабар дода буданд. гурӯҳи Толибон ки аз соли 2021 ҳукуматро дар Афғонистон дар даст доранд, ҳеҷ гоҳ ҳузури ҷамоати Ансоруллоҳ дар хоки ин кишварро расман тасдиқ накарданд. пас аз сари қудрат омадан ба ҷангҷӯёни ин гурӯҳ ки солҳо ҳамроҳ бо Толибон зидди нируҳои эътилоф бо раҳбарии Амрико ва ҳукумати собиқи Афғонистон меҷангиданд, дар умури марзбонӣ мақом доданд. мақомоти Тоҷикистон борҳо аз ҳузури ҷангҷӯёни тоҷик дар марз нигаронӣ карда буданд. баъдан манобеи Радиои Озодӣ гуфтанд ки Толибон ба хотири нармтар кардани муносибаташон бо Тоҷикистони ҳамсоя ҷангҷӯёни Ансоруллоҳро аз марзи ин кишвар ба дигар макон бурдааст. ҷамоати Ансоруллоҳро Амриддин Табаров, фармондеи нируҳои мухолифини тоҷик таъсис дода буд ки созишномаи сулҳ миёни ҳукумат ва иттиҳоди мухолифин дар соли 1997ро напазируфт ва ба Афғонистон рафта буд. 8 сол пеш хабари марги ӯ расонаӣ шуда буд. мақомоти тоҷик қаблан гуфта буданд ки ҷангҷӯёни ин гурӯҳи мамнӯъ дар хоки Афғонистон аз 200 то 300 нафар ҳастанд ки аксарашон шаҳрвандони Тоҷикистон мебошанд. ташаккури зиёд барои суҳбати муфассал. шумо барномаи ахбори Радиои Озодиро тамошо доред. рӯзи 9 январ мақомдорони Созмони ҷаҳонӣ беҳдошт ибрози нигаронӣ карданд ки эҳтимол таъмини доруву дармон ба бахшҳои ҷанубӣ ва марказии минтақаи Ғаза қатъ хоҳад шуд. гуфта мешавад ки садҳо табибу бемор аз тарс шифохонаҳоро тарк карданд. бар асари бомбаборонҳои моҳҳои гузашта фақат 3 шифохонаҳои Ғаза фаъол буда, баъзеашон танҳо қисман корро идома медиҳанд. бархурдҳои вазнини рӯзҳои ахир дар марказ ва ҷануби Ғаза вазъи соҳаи беҳдошти ин минтақаро боз ҳам вахимтар карданд. бинандагони азиз, тафсилоти ҳаводисеро ки дар Ғаза мегузарад метавонед дар вебсайти мо пайдо кунед. як мансабдори рус аз шаҳрвандони кишвараш даъват намуд аз муҳоҷирон наҳаросанд ва нигарон набошанд ки шаҳрвандони хориҷӣ онҳоро беҷои кор мемонанд. бархилофи бисёре аз дигар мақомдорони Русия ки дар ин авохир бо паёму пешниҳодҳои муҳоҷирситизонаи худ дар расонаҳо садо баланд мекунанд,
این سیاستمدار از ضرورت مهاجران در بازار کار روسیه گفت. اظهارات مذکور در روسیه نه به همه خوش آمد. ادامه در گزارشی همکارم زرنگزی نوروزشاه. اظهارات منصبداری روس درباره ضرورت حضور مهاجران کاری در این کشور در شبکه‌های اجتماعی ملت‌گرایان روس را به خشم آورده است. وکالتدار اوید به حفظ حقوق صاحبکاران در روسیه باریستیتوف در یک صحبتش با ریا نووستی ادعاها را درباره اینکه گویا مهاجران از همه بیشتر جنایت صادر میکنند بی اساس خواند. وی گفت خوب میداند که روسیگی‌ها از مهاجران خوف دارند، اما افزود این نگرانی‌ها اساسی واقعی ندارند. تیتوف با تکیه به آمار وزارت کارهای داخلی روسیه گفت شهروندان این کشور به مراتب بیشتر از مهاجران جنایت صادر میکنند. باریستیتوف در اظهارات اخیر خود سبب برخورد منفی با مهاجران را ترس روسیگی‌ها برای از دست دادن جایهای کاری نامیده است. هرچند به گفته وی چنین خطری وجود ندارد و شهروندان روسیه وابسته به دانش و تجربه خود می توانند در هر سمت و ساحه و با دلخواه معاش جای کار پیدا کنند. پشتیبانی این منصبدار روس از مهاجران کاری در روسیه در حالی است که ماه‌های اخیر مهاجران از کشورهای آسیای مرکزی مخصوصا از تاجیکستان فشار بی سابقه را پشت سر می‌کنند. برخی از مقامداران روس مهاجران را اکثرا چون سرچشمه جنایتکاری معرفی می‌کنند و ساکنان محلی هم در برخی از منطقه‌های این کشور به طور گروهی در مراجعات‌های ویدیویی از رفتار و کردار مهاجران به مقامات شکایت می‌کنند. این در حالی است که بنا به آمار رسمی در 11 ماه سال گذشته در روسیه 1,800,000 جنایت صادر شده است و 36,000 یا همگی کم بیشتر از 2% این جنایت ها از سوی شهروندان خارجی صادر شده است. شهرت قدرت حقوق شناسی تاجیک یک سبب افزایش انتقاد و پیام های مهاجر ستیزانه را در روسیه به معرکه قریب الوقوع سیاسی ربط می دهد. وقتی که در حدود فدراسیون روسیه یگان معرکه سیاسی که پیش بینی می شود، پیش از این گونه معرکه سیاسی مسئله مهاجران از طرف گویم که نامزدا و از طرف تشکیلات سیاسی، حزب‌های سیاسی در سطح بلند برداشته می شود. آنها کوشش میکنند که با انتخاب کنندگان خود نشان دهند که آنها حمایتچی گویم که منفعت‌های شهروندان روسیه می باشند. با همین سبب فقط پیش از معرکه‌های سیاسی در حدود فدراسیون روسیه همین مسائلی که از طرف مهاجران جنایت سال به سال زیاد صادر می‌شود برداشته می‌شود. در رابطه با نگرانی‌های شهروندان روسیه از کمبود جای‌های کاری هم آمار وضع را برعکس نشان می‌دهد. آخر ماه دکمبر رهبر بانک مرکزی روسیه الویرا نبیولینا گفته بود که مشکل اصلی اقتصادی روسیه حالا کمبود متخصصان است. ما دیده ایستاده‌ایم که در بسیار منطقه‌ها تلاش دارند کمبود نیروی کاری را با راه‌های دیگر از جمله جلب قوه کاری علاوه‌ای حل کنند. این را افزایش بست کاری می‌نامند. چون این نتیجه ها را ما دیده ایستاده‌ایم. کارخانه ها و تاجران کوشش میکنند که راه های حل این مشکلات را پیدا کنند، ولی با وجود این ما میبینیم که مسئله کمبود قوه کاری یکی از سبب های مانع رشد استحصالات شده است. با وجود افزایش فشارها علیه مهاجران، بازداشت‌های گروهی و تلاش‌ها برای راندن و محروم کردن آنها از شهروندی، به گفته حامیان حقوق روسیه در شرایط فعلی به نیروی ارزان کاری شدیداً ضرورت دارد و ناوابسته به این همه از نیروی مهاجران دست نخواهد کشید. و خبر کوتاه، تاجیکستان میخواهد از چین ایستگاه‌های بازاوی اینترنت بیارد. دفتر مطبوعات خدمات علاقه گفت ایستگاه‌های بازاوی و جزءهای آنها از طریق شرکت تکنولوژی هواوی تاجیکستان به کشور آورده میشوند. صنایع وارد کردن ایستگاه‌های نو و پول آن اعلان نشده است. این مسئله روز 8 ینور در جلسه با حضور بیگ صبور و نمایندگان شرکت‌های مخابراتی بررسی شده است. تفصیلات در وبسایت ما. برنامه اخبار آزادی را در همین ثانیه ها به پایان میبریم. تشکر از شما که تا این لحظه ما را همراهی کردید. چون همیشه نشر خبرها با عکس و ویدیو در سامانه رادیو آزادی و صفحه های رادیو آزادی در فیسبوک، اینستاگرام، تیک تاک و تلگرام و یوتیوب دوام می‌یابد. خبرهای رادیو آزادی را پیگیری کنید. خود را احتیاط کنید از زیان و خدا نگهدار.